اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا سمعوا ما انزل الى الرسول ترى اعینهم تفیض من الدم مما عرفوا من الحق. بچے دا دوم پارے ابتدائی آیاتنا دا دوش پگم پارے دا آخیر آیات سرنے پرون مامدغ سے لگو شپگم پارے آخیر آیات کے داؤ نور خو آیات تاثرے دے کہ سخت پا عداوت کے دا مومنین سر یہود دی او سخت پا دوستہ کے دا مومنین سر نسوارات. ما پا دے اشکالم کرو کہ تقریباً پا ہفتو منگوئے کہ یہود و نسوارات دا دوڑا یکسان پا عداوت دا مومنین و دا پیغمبر. آخیر بیا چور سیدو دا فرق لیوش نور مفسرین و محل ذلی کری دی و معالم التنزیل حوالا ما ورکڑیوا اگر اسکوٹا خبر اگر داویدو کہ لم یرد به جمیع النصارى لأنهم كاليهود بل الآیت وارد فی مثل النجاشی و اصحاب. نور پرون ما خبر صفاقا چر دینا مراد آخری آیاتون نے جمیع میں سواران نے دی سب مخصوص کسانو تے اشارہ اگر مخصوص کسان غنوم اغسطے ہو لکا نجاشی و داغمل دی باقی نجاشی و داغمل گری باقی لگا تنویر پکار دے روشنائی پہ چول پکار دی نو عین روشنائی دو وم پارے پا سر پا اغیبان قرآن عزیز واچول فدی الفاظو کہ اذا سمعوا ما انزل الرسول دام دغر نجاشی دام دغر دمرگو. لیکن ددے آیاتونو لگ تفسیری مواد دی اغوار واقعات دا ابتداد اسلام کے مسلمانان ضعیف زکا چلو دا مکی جن کی مکہ ایزاگان برسے دے دیر آلے دخپل تکالیف و بیانیو کا پیغمبر تا چمون کو اور کیوں ضرور تنکری جناب نبی کریم و تیوید تاس لاغا ہجرت کی اولا دے تو ہجرت کی اولا تاسو ہجرتو کہ نجاشی ملک ددے نجاشی خپل نوم اصحامہ دے سواد سر تاسو دل اصحامہ سواد سر تاسو نجاشی ملک تورش نبی کریم و تیوید ما داغ مطابق اوریدلی دی اگر چغا دا نسواراؤنا نصرانی دے ہر کتاب ما داغ مطابق اوریدلی دی چا انتہائی منصب مزاج. لہذا نبی کریم مشورہ ورکا تاسو ہجرتو کے نجاشی چنانچہ یو مختصر ٹولے دو مومنانو تیار شو طریقہ دار چو ٹولے بازی پاغیب امیری نو حضرت جعفر رضی اللہ عنہ کی امیر مقرر حضرت چنانچہ دا حضرت جعفر پا امارت داغ پا قیادت دی کشتے کی سوارو شو آدھا دریاب نا پورے کشتے کی سوارو شو لان نجاشی مملکت تیزان ہو رہا بس دیزے کش پکڑی حاغز ایش پکڑی او یو بل سربے چے سمر منزل قرآن سر دغ وقت پوریون یو بل سربے غا یاداو یا دغ وقت پوری چے سمر احادیث دید پیغمبر نے ذکرو بائی بچے دا سپائی کار سے لڑائی دا صحابہ کار سو قرآن حدیث قرآن حدیث نو دل تک اش پکڑے حل تش پکڑے یو بل سرغ منزل قرآن بے یادو احادیث یہ سمر دکلو آگا خپ امر دشمن ہرے نا دشمن دیکھوا مشرکین مکہ خبر سرداران چکم کسان چلی دی اغیت امن اغیت اوفو چنانچہ ازان سر تحفے تحائف
د نجاشی د پاره واغس اولاد دین کشته کې ناستا پورې لا نجاشی د چوره سے نو د مکی د سردارانو خلوع عظمتو په خلق او کا هغه چوکت چې دا خو د مکی سرداران هغه ډېر درناوی وکړو کینو څنګه راغلی ته ګورو تاسو څنګه راغلی زه چې کوم بیانوم دا تفسیری مواد څنګه راغلی ویجی واقعات داری منگ دا خپل دوسته وفاقو دا سر چې کوم دوستی زمنگ دا ملکنا تخریب کار راغلی اور دال فاقو زمنگ دا ملکنا تخریب کار راغلی زمنگ دا ملکنا داشتگرد راغلی دا اوس چې کومه د امریکای اصطلاح ده تخریب کار داشتگرد فبارد طالبانو کې فبارد مولانو کې فبارد ګیرو د خاوندانو کې چې چاګيري دي دا نن چې کوم اصطلاح تخریب کار داشتگرد فبارد ګیرو والا دا نوې جدید اصطلاح نه دا ډیرا دا دې اصطلاح نه ده د امریکای نه ده دا ډیره قدیمه اصطلاح دا مشرکین مکه مستعمل کړي و دا اصطلاح او دا تعبیر په حق د اصحاب محمد اغي ته دا اصطلاح شو دا تعبیر اغي نشو دا ډیر قدیم تعبیر اوس ماته نه کوي او زدینا مخکې په زمانه د نبی کریم کې دا تعبیر او اصطلاح شو په بارد اصحاب محمد تخریب کار راغلی داشتگرد راغلی دا اغا اصطلاح او زمان فرض جستا ملک تا سوک داشتگرد راشن بری خبر بادشاہ نسیم قوت واحمہ دیر سوک دی یاره جی گردی ستا ملک گردی تا خبر نہیں نجاشی پولیس ہو لے یوزے کی دیرا جمع پولیس راغے دیئے دا مشتبی دی کنا دلتا موی استاذ چلا گا پکڑے گئے مشتبہ حالت میں مشتبہ جیئے پا مشتبہ حالت کیوں تازو مشتبہ ہے تازو مخبر صفائی کوئے اتکڑے و تواج اصحاب محمد بن خفر یا اللہ پردے یا اللہ ہجرتمو ملکم پریو اس پا پردیس کم زنگ لاستمو خو ہجرتو نمو خفش لیکن نر امیر و نر قائد دیر چی حضرت جعفر دی توکتو اصحابو تی دیو کو پریشان شو ہوئے تاسو باندے سل جناب نبی کریم پا مائر کے مات کر پا تاسو امیر مقرر کر تاسو با دومرن سنے بلکہ الفاظ حضرت جعفر دو انا خطیبکم الیوم زب استاسو خطیبی ما سر بخبری کن زب جواب ورکم کینے بخبر چنانچہ دیئے راوس اگا وقت قانون دا نجاشی داو چر دغا درشل لانگے سوک براغ غبسی دبو حضرت جعفر سرد ملگرون چرادن نکو دوی والسلام علی من اتبع الہدا کافر بانی بم دغا سوائی والسلام علی من اتبع زما سلام پا اغا چاری چی متبع دا خدا چی سوک دے زما تا دعا بالسلامتی آد تو چی من اتبع دیدانا نوئی من دغا تا دی مشکین مکہ ناستو اغی و تویو دی کتی تقریب کار دارو بنے گا خلق دی تا تسی جونا منگ رالو من خورتاو کر حضرت جعفر تا نجاشی مخوان او کا ولید اگو ته یو خبر بو هر سره د خپل اصول پابند دی نجاشی ته تمام د خپل اصول پابند وی او زم د خپل زم د اصول پابند حضرت جعفر دا چې دین سره وابسته چې په هغه دین کې سجده غیر الله ته نشانو زما جرت خوایم چې د خپل اصول پابند نو داخل کسان پیجنه لا چنا چې په قرصو وی او دی ما پی جنی زیدی پی دا مارا کلی دی دا مارا علاقی دی دا مارا تربوران دی
من یو خلق یو دی غستا خلاف شکایت کو دیو کہ حضرت جعفری اور نفیس تقریر کر ویزی سر نیک پنیک خبر نہ کو جو بتا سر قوم ترجین تپوس کو سنگ تخریف کار سنگ مفسدان دین تپوسو کا ولی دخپل علاقین چراغلیو قتل تور چراغلیو سو کم قتل کرے در راغلی نجاشی اغل چو دروغ خوین نشو جا بے ثابتاو دینا قتل خونا دے تپوس چو کا زناک تحمت چراغلیو دروغ خوین جا بے ثابتاو قطع الطریق تپوس چو فلان نا یہ خبر اور نجاشی شاید چې ته ما سستا زما پیغمبر ستا تعریف کړي چا سره د اصول سره اوس دې ګورم چې ته د اصول یې کړې حضرت یا ما پیغمبر ما سستا تعریف کړ خبر اورا نجاشی کې نه قاتلان نه رهزنان نه قطاع الطریق فی الحال من کې خدای اشتک په دې صفات کیو ایسنو من دی غونتو مردار بم خور د حلال د حرام تمیزم نه پگندن مبتلا دی غلطو اللہ زند رہنمائے پخاطر احمد مجتبہ محمد مصطفیٰ نازنین پیغمبر منترولے حلال رات جدا کا حرام رات جدا کا من داغے اتباع کا ایمانم تیرو دے خلق سنگ مخالفت شروع مفتی صاحب رازہ ناخو گویا لکو لیلوی عالم لخوا مفتی وہ پیجنا کنا مفتی سے والے چکم داری تنگشت خواہ یاد پابندی نیشتے بیا جلنے سا وقت نسی بہر تقدیر منگا دا اغا پیغمبر اتباع دی خلق زنگ مخالفت شروع تنگی کرو ایزاگانے وے دخپل پیغمبر پا فرامین اتا ترالو لیکن اللہ سے وطلہ سے کہا ہائے ستا ملک زمان لاستات کھڑا ہے حضرت جعفر سر نجاشی خبری ان من البیان لسحر باری خبری ساحران ستا پا پیغمبر سنازل دی ویاو زمان پا پیغمبر نازل دی قرآن کرام نویتا تا سیسا یاد روی سوال نہ پیدا کی چی ما تا بیان او ما تا یاد دا نویتا که یادین لگو آیا بچے دا خبر سڑیرم زما استا پا عصر کے او زما استا دی مروجہ زمانہ کے دنیا یا وی عظیم قاری تیر شوید چی ترقصا پورے دا اغنون باقی دے چی اغتا قاری باسد لمصر ناشنا قاری سمر تعریف چه داغوشی داغینم زیاد قاری باسد لیکن قاری باسد سی اس قاری باسد سی دا قاری باسد خپلا نیق پنیغ تلمزانه وابستگی دا پیغمبر سرنه دا پاتش نیق پنیغ منفی رسول اللہ قرآن نده اولی قاری باسد مشاهده دا نزول دا وهم نوکل کی جبریل امین براغ او بیا بدل دی کریم صحالا امک بچا پیر مدینہ مشاہدہ نزول دوائم نہ کرے اس قاری باسد سی ہاں زماستا زمانہ کے لیے حضرت جعفر سوک دخپلت تلمزانہ وابستگی دی جناب نبی کریم سر دو زانو بہت اناستو داس مشاہدہ نزول دوائے کرے نیک پنیغ منفی مبارک در رسول اللہ قرآن اور اغفر ندی وجہ کتا سنا سوالوش جملہ سوالیئی تپوس در سوکو چی دی غوری دل دنیا کے ناشنا قراءت کم قراءتو چی دزمکی دا پاس لستے شوے جواب ببنیس نی جی آغا حضرت جعفرو اغا قرآنو اغا تلاوت چی حضرت جعفر نجاشی تلو ام مظلوممو دا مظلوم آواز کیسے درد دی پردے سمو مظلومم دا مظلوم آواز کیسے سوز و گداز دی شروع ازنویم چی آغا قرآن کم قرآن ازنویم اس دس اخباری بیانم نے ستا خدے ہوئی چی اغا تلاوت چی حضرت جعفر کردے
اگر سمرا پر اندازو اگر سمرا پر تاثیرو خدای وی اذا سمعوا ما اترا اعینهم. دیکھیں سفاج دیکھو حضرت جعفر شروع نے دا آیاتوں نے شو الف لام میم غلبت الروم فی ادنى الارض شروع اور دیو خان جاشی داغا وزیر داغا مشیر طول حال داغی دسترگو نہ صرف اوخ کے روانو شو بلکہ فوارے دا اغا قرآنو چی پاغے نجاشی مسلمان شو طول وزیران مشیران دا قرآن با پکم انداز کے زدو فوٹوگرافی قائل نیم خوزو ہے ہائے اغا وصو چا فوٹوگرافی کرے حضرت جعفر اغسطے نجاشی حال اغسطے ہائے دا قرآت بند کرے اور نندے موجودہ نسل تے اور رولے وے کہ دا جعفر دے و دا نجاشی دے دا یو صحابی دا محمد دے چلے گیا دے وے گئے ہائے چے دا اور رولے شوئے دے موجودہ نسل تا اور رولے شوئے دا اغا اذا سمعوا ما انزل الرسول کلچ اور نجاشی یار دملگری ہائے اغا قرآن چکم نازلو پر رسول قلو ترا آئینوں ویبت سرگر دے حاضرینو تفیز من الدم پئی اخت داولی اخت لے مما عرفو من الحق پدغ قرآن اوریدو دی افی جند حق او اللہ متحدایت کو او کنا خو اہل لسانو وہ اہل لسانو نجاشی پوئی جو اکم تلاوت کے وریدو مما عرفو من ہم دغ تلاوت پر ذریعہ اللہ دیتا حق سرگن کا حق ہوتی ہدایت ہو. حضرت شیخ نور اللہ مرقدو فاسناد بخاری کی واقعہ عجیب بیان حضرت بچے تو چلا غنو عالم نزا دیر ازما شیخ نو اد کل متاخرین شیخ مفتی شفیع د کراچی اغتب مفتی عرب والعجم لدی تقی الدین تقی صاحب لدی والد تقی صاحب اور رفیع صاحب حضرت شیخ بچ خپل تعبیر کو ماته چې د بل چا فتوا راشي نو ګورم کله او ته دسخطو کوم کله اون خود مفتی شفیع فتوا چې راشي حضرت شیخ وي ګورم هم نه وي دسخط وکړي که هفته کې نو زنګ دوره چې موږ دوره هغه وخت هغه دوره مشهور وا په هندو پاک کې د هغه مساوي دوره نه او حضرت شیخ په دیوبند کې شیخ التفسیر نو د متاخر منتب مفتی شفیع تقریر کو نو اکثر میں جدید په فضائل او طالبانو تاسو څومره خوش قسمت من بخپل سند کله شاه محمد اسحاق ته رسو کله بم چې کوم دی شاه ولی الله ته رسو مفتی شفیع به بختور خو تاسو یې څومره الله در باندې فضل کو میرا سوای آقا په حضرت شیخ حواله ورکه خبره خلاص را تاسو هیڅ مخالفت نه وی داخل هیڅ مخالفت کوئی نشو ہے جو ماپ خبر چوک پر سند مچل او بختہ وری ہے بس ورک ہے سند حوالہ پہ حضرت شیخ تاثر اس حقوق مخالفت نو حضرت شیخ کو فرمائے داد جی مما عرف مما چیزا مشکات باندے دا غولی کر تاریخ و صدی نیماوی چی شام کی بے چاپ کا حج میں کو بیاو مرگر مولانا رہتا رہو وی شام کے روان دی اوٹن مخی تا روان وی دا اگا اوٹن نا تم رخ کلی تلاوت را گئے وی زخوی سم راک کم شیخ نیما دی مولانا مرگری چوی چلک بول شو یو پیالے چھ بوس کو دا تلاوت بول زخوی دراک کم سا کلی اشتاولی نشو وی ما تا مولانا ہوئی چی دا خود یہود اوٹر وی ما تا ہوئی چی دی بی سکل وی ما تا وی حضرت شیخ داری سو دا والی لسان دی دا خو عرب دی
دی خو ډیر خپويږي د قران په لذات او د قران په مزایا او د قران په خصوصیاتو. ها هدایت ځان نشي. نو نجاشی نه صرف آل لسانو د قران په مزایا او پیډو هدایت وسره شامل حق او پی یقولون دغه وخت دی چغی دا مومن به دی ایمان با پلاره په یو لفظ به ایمان لري مومن به دی کنی خارج بش. یقولون رب حکایت ہائے یقولون وای دی دغه وخت اے رب زن نجاشی جا وای ملګری وای اے رب آمنا من مننو کا ستار توحید من مننو کا در رسول در رسالت فاکتبنا مع شاہدین من اولی کا پمنون کو کے بلے ترجمہ ہونا منون کو کے ذکر فرس کرا مالنا الدرزی تقریر سشویری من لرا آئے چے من ایمان را نوپا اللہ وما پتمام اغا وحیو پتمام اغا آیاتونو جاءنا بلکہ دا من الحق بیان دمار او پاغا حق جانا چکم من تورسید اغا ما جانا سید من الحق من بیان اولی بنا منو ونتمع دعوو حالیہ دی حالان کے من تملرو چے داخل بکی من درب سرد قوم انسان یو خواہ دا تملرو بل خواہ با ایمان سنگ نرو کیونکہ دا ایمان دے اخلاص اللہ دے رسان اخلاص چگوری نتیجر دی ایمان سمرا فاصابهم اللہ بدلے ورک اللہ دیتا بما قالو ما قالو سو آمن دا سبد لے ورک دا جنات اگر جنات چی جاری دی دلان دے دو چرت چی دا تعبیر دی من تحت اشجارها نیرونا بلد جنت نعمت دا اغا نعمت دے دی زوال نراجی خالدی نفی ذالک جزاؤ جنت ورقول پر طور دو خلود اما سردق جزا دا محسن مانا نیک عمل نیکو کار موحد دا تر اس پوری چی دی وورد عنوان ورک بشارت برای مومنین مخلصی بخی چرائے والذین کفروا دا حضرت امام راضی قول تراکان ومن عادت القرآن اذا ذکر آیتا فی الوعید یعقبها بالوعد ذکر چی دنیا مجموعہ دا ازداد دا اگا بشارت دا تقریب اے اگا سو چا کفار آئے تکذیب کی آیاتونو ما سرد دی بدلا دا اگی خو بدلا دی اوری دا اصحاب الخلاص اب بشارت چلا تقریب یا ایوہ الذین آمنوا لا تحرموا بچے سورہ مائدہ شروع لے سورہ مائدہ کے غٹا مسئلہ دے تحلیل و تحریم او غٹا مسئلہ پر سورہ مائدہ چونکہ بنی اسرائیل چونکہ مشرکی چونکہ کفار متوازی دین دا اللہ سر جوڑ کرو نندن کچا تعریف تا پوسو کہ دین چیز دین محمد وہ سو حلال سو حرام بدل دین چیز تعریف مجموعہ دا حلال دا حرام اداغ اتباع چونکہ دین متوازی دین دا خدا سر جو دا دی اغا حلال نو چکم دا خدا حلال اغا حرام نو چکم متوازی دین خود ساخت تحریم خود ساخت تحریم دیل عنوان ورک یا ایو الذین آمنوا لا تحریمات غیر اللہ فریزے دا خدا حلال و حرام مواد دا زانا خود ساختہ تحریمات مکہ لا بحیرہ لا صاحبہ لا وسیط ولا خام دا شیشو جی غور آیاتون پہ ہو رہے اور دا تحریمات شو رب داغے تردیو کو ما جعل اللہ من بحیرت ولا صاحبت ولا وسیلت ولا حام سورہ مائدہ آیات سورہ انعام کو حرموا ما رزقهم اللہ افتراء علی اللہ حرموا ما رزقهم اللہ سورہ انعام سورہ اعراف کو قل من حرم زینت اللہ التي اخرج لعباده من الرزق دا تحریمات چاہ کر تحریمات کوئے
لا تحرموا محرام و طیبات چه قرآن کے پہ منع نشتا سنت کے پہ منع نشتا ما تمام اغا حلال حل اللہ لکم بچے یو مسئلہ تلو کیوں حل حرمت دا اختیار دا پیغمبر سرم نشت پیغمبر بم پا حل حرمت کتاب دے دا حکم حاکمی دا پیغمبر سرم اختیار چنانچہ حجت الوداع کی جناب نبی کریم طویل خطبہ تاریخی خطبہ اگر بعض اقتباس دام زمان رستو ما تم نسبت دا حلال دا حرام نکوے ما تیو نکوے ما با اغسط حلال ویلی چی اللہ وچوی ما با اغسط حرام ویلی کہ پیغمبر سر دا اختیار نشتے بلکم کچا وَكُلُوا مِمَّا مکوے تحریمات خرید اغنا چی اللہ رزق درکی مِمَّا رزقکم دا اغنا خرید رزقکم حلالا حال کون ذالک الاشیاء حال کون مم کلو مم دادا مانا تمام اغسیزونا خورے رزقکم اللہ فحال دا کون دا دغما کے حلالا طیبا درد مانا حال چدا حال او یرے گے اللہ نا فتحلیل و فتحریم اغا اللہ نا یرے گے چتاسو کی ایمان لرے کستاسو دڑن ایمان پا اللہ ہی نبیاو یرے ہاں کدے دی خیال نساتے نبیا ایمانم نیش لا واقع داڑیر باریک دے انتہائی باریک مفسرین غریبان پا کہ ہر دیر باریک خوزی پا مختصر الفاظ سکوٹو الفاظ دا بلگول قوان مسئلہ باندے زور واچول شو مکوے خود ساتھ تحریم ما دا غید پر نصوصم پیش لا یواخذکم اللہ باللغو سوال خلق کئی مسئلہ دا تحریمات غیر اللہ روان دا تحریم دا حلال روان اور آغی مسئلہ دا ایمان دا قصب ان دا قصب اور دا تحریم غیر اللہ دا دیسا مناسب دیکھیں دیر خوب گزار قاضی بزاوی کر اگر اگر سکوٹی کری نورم کری خدا قاضی بزاوی لنڈا خبر کہ یوم مختصر لا یواخذکم اللہ کی مناسب بچے ما قبل سرشتا مسئلہ پا تحریم دا حلال کی روانوا اب پیخ دارج تحریم دا حلال یمین دے اگر یمین دے کہ وہ حلال کافلان حرام تحریم دا حلال یمین لکد یمین لچ کفار دا تحریم دا حلالو کے کفار قرآن میں یمین چلو ہوئے گو یا ایوہ النبیو دی آیات کے ہوا یا کلچ نبی کریم اگدہ واقعہ رزق اگدہ واقعہ نشم بیانو کلچ نبی کریم فضان تحریم دا غسلو کو چیزبا آئین دا گدین نخرم دا ترید واقعا تحریم دا حلال ریو کو حسن دا گدین نوخال حرام کپزان چی آئین دا با نوخال فوراً آیات واہرالا یا ایوہ النبی لمن تحرم ما احل اللہ ولد تحریم دا حلال پزانو قد فرض اللہ لکم تحلت ایمانکم تحلت یمینکم یمین وتو دغه تحریم د حلال ته یمین دا یمین خو الزام د یمین نوکا ځکه حدیث کې راځي چې د خیر نه قسم خور خیر دغه شی نه ثم را خیرها خیرا د دې محذوف له زد و خیر خارجو ثم را غیرا د رضان خانیس کی داغه د کفاره ور کی او خیر تجرات لو اجری تحریم دا حلال و یمین ویلش بدغ مناسبت لا یؤاخذکم اللہ ننسی اللہ صاحب یمین لغوہ لیکن نسی دی پا اغی یمین چی اتری اغی لرا عقدتم الایمان چی کلب اتر تاسو اغی لرا دا شید پا یمین جنسی
چې اوتړی تاسو مضبوط کم قسم بچې دا لږ غونټه ما بقره کې ویلیو ازې لږ تفصیل کو یمین درې قسمه بدې کې باز سره یمین درې قسمه یو یمین لغو یو یمین غموس یو یمین منعقد دا یمین منعقد عقدتم الایمان فیمین منعقد یمین لغو سے سکور سکور تعبیرات یمین لغو یمین پا ماضی قسم پا ماضی خو پا وفق دخپل علم دی بیچارہ علم دا یمین پا ماضی خو پا وفق دخپل علم مثلا زید حج لکرے دے دا حجانو دا واپس سیر وزیدی دا چه اکتن داغ دا کور مخی تلوی بیل بارو سڑی مزغلے دا زید دا کور خزم مزغلے دے دا چه دا چوکت دا زید بیچار خیال راغ زید بدا حجر آگلی وزی چاچے تپوسو کو زید کم زیدے وی پرون راغل قسم اکول چو پرون راغلے دا قسم پا ماضی دے قسم پرون راغلے دے اپا وقت دخپل علم دے جہاد دے تو ین دا دا شریع حکم دارے دا یمین لغوا نرد کفارشتا نمو آخذ اخروی یو یمین غموس یمین غموس اغتوی چه دام قسم پا ماضی نپا وفق دا علم بلکی دیدا دانستا خوات پتی چنے راغل دیدا دانستا دا حکم دار کفارہ نشت کو مواخذہ یو یمین منعقد دے دار اگر دوڑو مقابل اگر دوڑا قسم پا ماضیو دا قسم پا مستقبل قسم پا مثال پا خدای میں زید ہوئی زید پا خدای میرے قسمی چی قوم با قوم بے پا خدای میرے قسمی چنے بے قوم زمان برو وجہ قسم قوم بے نبے پا مستقبل دیتے امین منعقد ہوئی دے کے دوارشتا کفارم پکشتا کفارہ را روان ام واخذ اخروی مشتا باقی کے امین منعقد دے چاہے کہ کفارہ مشتا مواخذہ مشتا نو مواخذہ کو باخرت کی کفارہ سورت فکفارتو کفارت امین منعقد تعام ورکولی لسی مسکنانو دب یو ٹکڑا وصلت کلچ دے قسم قلے دے ہائے کلچ خانس لس مسکنانو دتام سما لس مسکنان سارا ما خام دو وقت روڑے ورکو لس مسکنان سمر خوراک ورکو چرگان نا دو وقت روڑے ورکو لس مسکنان من اوسط ما درمیان آغا خوراک چتے ورکے اخپل کوٹا درمیان کدو وقت روڑے نہیں سارا ما خام نہیں نو او کسوتو جامع والوال لسی مسکنانو دیکن دا کیدا مختصر چسو راغستیش دی قیمتینا مروجہ او تاریخ رقبتیم کدانی تاریخ در رقبیو لیکن بچے دا دوارا چو مکہ بیان شدہ کفارہ مالی دا دے قرآن نا معلومی چلا ول پا دبانی چکم دے کفارہ مالی دا ذکر داوی فمن لم یجد حائق طاقت دا کفارہ مالی نہیں خانزیر قسم خوڑ لے دے طاقت دا کفارہ مالی نخلص مسکنانو تروٹے ورکولش حائن تحریر در قبر سویر کفارے بدنی چا دا علد چا قادر نہیں فمن لم یجد طاقت دا کفارے مالی نہیں فسیام صلاة در روزرو دا در روزرو جیبا پر لپسیو کنا برک پکی کولش بچے دلتد وقراءت لی یو قراءت متواترہ فسیام صلاة ایام دیکھ قید دا متتابعات نشت یو قراءت دا عبداللہ ابن مسعود اگے کہ دے فسیام صلاة ایام متتابعات حالانکہ قراءت مشہور دے زیادت دا مشہور پا کتاب اللہ کولشے تقید دا زیادت مو ہے تقید دا کتاب اللہ پا مشہور کولشے اگر قراءت مشہورہ تقید ہو
اگرچہ تقید دا مطلق دا زیادت پا مطلق او فسیاست اللہ دا دیو جنہ کہ یو سلی بریک راوستو براعت دا زمین نرا قرآت دا عبداللہ ابن مسعود مو فسیام ثلاث ایام متتابعات دیکھ حضرت امام شافعی ہوئی کہ دا کفارہ مخ کے ورکہ دا حنس ننوم کی زکوی سبب ما ادراک ما ابو حنیفہ زمار قسم پا ذات کا کوئی زد امام نے چھ متاثر ہے دا غد زر ذہین نہ دیر متاثر زد حضرت امام نے چھ متاثر ہے دا غد ذہانت پو جو متاثر دیر متاثر کی گم دا ذہین سے امام شافعی وئی چکل قسم خول دے دا حنس نمخ کیم کفارک ورکنو بری دے امام سے دلیل سو زکوی سبب موجود ہے سبب دا کفاری یمین سبب موجود امام سے بتوی خاموش صرف یمین دا سبب دا کفاری نہ دے یمین سبب بشرط الحنس بشرط الحنس چانل شی نجے وجہ نمخ کے براعت نشتا یمین سبب بشرط الحنس بچے علم خرش دانن چے سمر دا افلتی اور دار بعلم وجہ عالم سر اشہدو چوے بکواس نکا دا سمر چے بکواس او تمام بعلم ذالک کفارت ایمانکم دا مذکور چلے وریدہ دا کفار دیمی اذا حلفتم ہائے کلچ قسم اخری و خالص قرآن کریم سمرہ بلاغات کے روان اللہ آخر نے چاہ کلام دیکھ نن کہو سڑے زان سنڈی پگوٹا نو پا علم دا بد چائے چائی ذاتی علم ذاتی حضرت شیخ ما تا خبر یادی شی سو کم لوے کار و سر تیر شی دا سے خبر بد حضرت شیخ نیچ ما بنی قلم کر او داغا خبرو کیا زیم داغا زندہ کرامت داو چے سب وینو مستا بده کما پخبر زندگی کے دمر پاک انسان دی وہ دے مخلوق کے اشہدو کداغا تعلق دے مخلوق سر آمن کے ہوئی فنا فی اللہ تو آخر مفہوم بلا مستاقہ نا جسے مستاق کے مشتاق لوگ کو مساجی کو کہ حضرت شیخ اور اس اور تروا تجرے المتاثر ہوں داغد علمی انداز ناب تقوی خوی سک کورتا نیتی شاہتے ہو کر کیوں باید بولے اگر اگر اسے تپوس پاک بے اختیار میں ہوتا ہوئے کنٹرول میں پردان ختم سا میں زرد لخلوما اچھا آؤ دا خلق املارا زمکو تا چا سر جون شاو چا سر پات شو مخی وہ وَاحْفَظُوا اَيْمَانَكُمْ جدید دو ترجمے ہو وَاحْفَظُوا اَيْمَانَكُمْ تحفظ کو وجخ پل قسم یو ترجمہ دارا کہ کلج قسم اخور خان حنس نزان ساتا گوڑ چے بیا خانس میں قسم ماتنے کے خانس میں جو احمد ترجمہ وَاحْفَظُوا اَيْمَانَكُمْ کوشش کوا چی قسم نخورے صدا خورے یا قسم پتا واجب کنے دارنگے اللہ بیانی فلاح کا زیز پار کے شاد کے روشے یا ایو الذین آمنوا انما الخامر اگر تحریمات غیر اللہ تحریمات مشرکی دا تحریمات اللہ قرآن دوارا بیان وہ مقصود بچے سے حسر نہ دے سجوزیات بیان اے ایمان والو خمر ننسکا پر لارو کسو کے بئی پاکستان اسلامی مملک لارو کسو کے صرف دو وزیران نہیں عوام پہ مبتلا خمر کے سمر عام
او سرگن صریح حرام منصوصی حرام دا سی او مجلس بنی دے متکبرینو کہ پائے گئے شراب منصوصی پنس حرام بازمکہ چی شراب کیشی اغزمکی خلقو تب اللہ پا نظر دے کرم سو منصوصی حرام انما الخمر والمیسر جوال والانصاب انصاب جمع دا نسبون بوتو خطبہ لگوی خوصی ترجمہ والانصاب نسب بوت نہ حرام نظر پنوم دا بوت وگورو تفاسیرو کے ذکر روکا والانصاب نظر پنوم دا بوت والازلام دا ما کلچ مشرکینو با تقسیم پا ازلامو کا الگ شرو کا اگر ددہے سے پاغش بے لیکلیو لکا سلس الگ دل سلس در پار غشرو کاغا داغر میرا ہوئیتو لکن نصف دل غشرو کاغا لیس لکشے دل رو کاغا کلب پچروت لکل کل جواری وانتا رجسم من عمل الشیطان دا مذکورات دا ٹھول گندے ہائے دا تعلیم عمل بمانے تعلیم دا تعلیم دا شیطان تعلیم فاجتنبو اجتناب دا مذکورات چنو کے اکل چم اجتناب اکل علکم تو پسورد اجتناب تاسو کامیاب مخی غورے انما یرید الشیطان خاص کر دے دو خباست بیان یو خمر یو میسر داغی سر لگا خباست ارادہ شیطان لری ایوقع بینکم العداوہ چواچیز تاسو من عداوت بغض فی الخمر والمیسر پس کلو دا خمرو اپکولو دا جوار عداوت وال او امریکی والے اس کی منگے امریکی والا صفا خرجی بالکل بے عقل دی شراب ممانعت کے فلسفہ شریعت ازالت عقل نو یا فلسفہ شریعت پا بندش تقمر کی ازالت عقل مچیا دیو پولا رہے بل شراب کی اس کی عقل خلیشتہ کلپ کے یو بلگریوان تم لا سواچی او کیا عقلی نبکے انو بے عقل دیو خریج دا شراب اس کلو نرسو دا انسان و دا حیوان اگا بہائم و تمیز ان دا فلسفہ دا شریعت مزیل العقل شریعت کی بئی دا جنت کی بئی وائی سر بیزالت عقل نرک والمیسر جوارے کم عداوت راجی کہ سوک اگٹی را خوشحالی سوک کے بیلی اغد بلد مرگ نتیری اکثر جنگ بلو یا فلسفہ بندش وَيَسُدَّكُمْ عَنْ ذِكْرِ اللَّهِ دے ذکر اللہ نبرات یا عام ذکر کا عن الصلاة دا تخصیص بعد التانی چیزوں کی شراب کیا ذکر اللہ کا گویا کہ دا منافی دا مصلحت دا غائے دا عبد سرا غائے دا تخلیق دا عبد سرا غایا ما خلقت الجنس والانس الا لیعبدون الا لیشکرون غائے دا تخلیق سر منافی دا شراب سر غایا جی وَيَسُدَّكُمْ ہائے تاسو منفی ذکر اللہ خاص کر تخصیص بعد اظہار دا شرافت دا مخصص پر خاص دسو حل انتم منتون آئے یہ منی کی جن کر دے گن یہ جا مطلب دے کہ پاکستان صدر دے وزیر اعظم دے خدا کار کے انسانیت ختم دے انسانیت خف عقل حیا عقل و خیال انسانیت ختم وَأَطِيعُوا اللَّهَ یہ مذکور احکام کے ہائے اطاعت اللہ اطاعت رسول کوا وَاحْذَرُوا جان بچ کد محرمات ما خودت بیانو کو ان تولیتم ہائے کتاسو رسول خبریوں نمن لے رسول دیگ پار درغلے چتاسو کو کتاو نمن لے رسول خبر مخت تیوارو پوشا
انما علی رسولنا البلاغ، رسول خپل ډیوټي ادا، زمون پیغمبر خپل ډیوټي ادا کړی. ما اتاکم الرسول فخذوا ما نهاکم عنه، رسول خپل ډیوټي ادا کړ، پیغمبر خپل خطاب. ما علیک الا البلاغ، دیو پیغمبر پیسیت ستا فرض منصبی قل ڈیوٹی بلاغ. ما علینا الا الاساق، ستا د بلاغ نرستو زمان ڈیوٹی. لیس علی الذین، چونکہ خمروں کی خبر قرآن مربوط روان ددی آیاتونو معلومه راشو چې حرمت راغی مکه. سوال پیداش ادا خر بعض صحابہ محتاط دار احتیاط سوال جی کہ چا مخی دا حرمت نس کری، دا سوال دا احتیاط دا غیب مثال کی چا ذکر دا خبر دیر توبیخی را دا توبیخی نو توم پیداش دی توبیخ کہ مخی دا حرمت دا پارم نا لیس علی الذین آمنوا نیچ پہ ابتداء دا اسلام شراب سکریشی ابتداء دے. خود حضرت انس ہوئی کل چر تحریم حکم را دا سے خور نو چے دا اغیم مٹکو کے شراب نو ڈکے ڈکے مٹ کل چے حکم دا تحریم را لاری کسو کے دا سے بیدل لکتاب دریاب را. لیس علی الذین آمنوا، نشتر پاکسانو چے مومنان دی عمال صالح کی جنا اس گنا فبارد اغا خامرو کے تعیمو چی دیس کری دی مخکر تارین. لیکن یو شیب بھئی قرآن کو گران کتاب جو وطغور ہے، حسنی چیز مصداق بخ کلپی نشتے ہو با اذا متقو ورتیش وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا فدویم ذل وآمنوا فدرین ذل ثم اتقوا واحسنوا دریز لران واللہ يحب المحسنین. لیکن ہم مستاقات جدا کوئے رم بنی ذل اتقا فدویم ذل اتقا فدریم ذل اتقا. دا کم مستاقات خیم دا دا قرطبی اتقا اول عبارت دا شرکنا بالکل بے وطا معاف کم کمخیز کری، لیکن لازمی بپزان اتقاء عن الشرک. آئندہ اول اتقاء، دویم اتقاء نمراد تصدیق قلبی بالکل بے وطا معاف کم کا آئندہ لگ تصدیق قلبی. تصدیق قلبی دو محل تمر تسلسل بنی مومن وہی جیتے سے دے مرتبہ شک اصلان شک خو منافقین تصدیق قلبی ہوئے کسبات علی الایمان ہوئے. دیم اتقاء التقرب بالنوافل، منہیات چچان شوینو لگدا بکی توبہ کا ہی بیاد منی تقرب بالنوافل. دا قرطبی کرو یا ایو الذین آمنوا لیبلونکم الماغ تنویخو تحریمات اللہ، بچے دام تحریمات اللہ خمر میں صرف لان تحریمات اللہ دام تحریمات اللہ. اے ایمان والو زستاسو امتحان نبی ستاسو اللہ بشیئن، شیئن کے تنوین دا تقلیل کے نخبر پیاو لگ سی سارا لگے و تذکوی چستا مقدور ہے پا اگر سی زیر جارا لگتا مقدور ہے بشیئن قلیل. حرم محترم تے چورش دمرا بلا کمتر وستاق پو کی سیب سینون برا دیا پکپو کے بدن مر دا ہو کمتر جی کنو میں اخکار دا حرم دا یہ ورکوٹ دستا قدرت کے دستا مقدور ہے پیو لگ سی سرا چگا خار دا حرام دے بلا کم دے. سنالو ایدیکم رسی و تستالات خواہ ورماؤکم ستانیزا یعنی پنیزیں بوانش قیدت دیتا بتعروض نہ کہ حرمت یرا دا حرمت غایا دا نام پلی علامت نام دا غایہ دا عاقمت
قرآن کے کل نام دقائیہ دا عاقبت را کی دکو خیم یو چنا فاتخذو آل فرعون انیو سندق دا موسیٰ خزد فرعون غائد دینی ولسوا لیکون لهم عدوا وحزنا عاقبت اتخاذ داو چی آئندہ موسیٰ دا فرعون دا پارا گرد سرو گرد داب نام دقائیہ ولی اس کا امتحانا لیعلم اللہ بچے کلیہ یاد ہے مخی اللہ تنوہ معلوم اسے معلوم ہے اب یا صیغہ دا مظاہرے اسے معلوم ہے چرت چے نسبت دا مادت العلم اللہ حوالہ پر راضی ورکو چرت چے نسبت دا مادت العلم اللہ تراشی دغا علم پمانا دا تمیز او دا ظہوری ظہور للعباد اللہ تا مخیم معلوم ظہور للعباد لیعلم اللہ کہ اللہ ظاہر کی اغا چا ظہور آولی اغا سوک متمیز گردی اغا سوک پیاریگی دا اللہ نا فنری بغیر دریدو دا اللہ نا چاہتے زیادتیو کو پس دے احکامنا دل عذاب علی یا ایو الذین آمنوا لا تقتلوا الصید اب اکا مسئلہ تحریم اللہ نبوت میں سوید وانتم حرم حال داری چتب محرم دا لگ فقی لحاظ مذہبی لحاظ لگ خیال ساتھ دیکھیں اختلاف دے امام شافعی قرآن کریم کل کلا پاکہ مسائل مختلف فی ہامراج گورے پخبل بیو آہناری کہ خود تاسو بس آہناری کہ تاس کے حیات نشتا اموات غیر احیاء قسم پو خود ہے زنگ مولانا درس کے استاد مطلق استاد کلچ دا سے باری کے مسئلے بچیڑنے منگویو احنار من قتلو قتل دا سوید حرام دے اکا چاو کرو جزے سر من قتلو زماغن تا ترجمے بکوے زچکم طریقے سر فٹنگ کم اغسی بکو انشاءاللہ دا زچکم طریقے سر فٹنگ کم دا بتقریباً دا اکثر مفسرین من قتلو چاچے قتل کسوید دا حرام متعمدن انو خطا خو معاف دا قصدن قتل کا نقض دا حکم دا اللہ کا حکم دا اللہ ما فجزاؤن فعلیہ جزاؤن ہائے پد جزا مثل ما قتل من النعم فمثل داغ مقتول من النعم لسارون جزا دا جزا بچے دو قسم یو جزائے سوری یو جزائے معنوی جزائے سوری دادا کہ کم سوید دے وجر دے دا آغم مصر سوید فحرم کے پریدے بت دے وجر دا بترا والا حرم کے پریدا کرکڑے دے وجر تنظر دے وجر دے تنظر مثل سوری مثل معنوی دا آغم بدلو قیمت دعا دلان براشی دا اغا مرسویت قیمت بواچی اغا غر قیمت اغور اس دا خود مثلی سوری معنی حضرت امام شافی دا دی جزان مراد سوری علی سوری چکم سوید دے وجر دے دا اغا مماثل صورتاً سید پا حرم کے پریدا مماثل حضرت امام سے رحمت اللہ علیہ فجزاء مثل ما امام صاحب امام شافعی دا مثل مراد سوری داغ سورہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مثل مراد مثل معنوی قیمت ہوا دو امامان دلائل زان لگی امام شافعی دا مثل سوری دلیل ویرے دے امام صاحب دا مثل معنوی دلیل ویرے گورے قرآن تخکتا ہوا اولے امام شافعی مثل سوری وی اغا وی من النعم دا بیان دا جزا دے پد چکم جزائی نو من النعم دا جزا بد نعم نئی دا سے ساروے ببن پری جزا من النعم دا بیان دا جزا
کم جزا چې دی ورکوي هغه به نعمي هغه به هغه حیوان مثل سور. حضرت امام صاحب وی دا من النعم دا بیان دا جزا نه ده، جزا خو به مثل مانوي، دا نعم بیان دا ما قتل او دا مقتول ده چې مقتول کله نامو نو دا هغه مقتول چې دا نام نه ده دا هغه جزا ده، خو جزا چې دا مقتول لا هغه به مانوي. نو پوهیږئ په قرآن. نو حضرت امام شافعی من اللہ دا بیان دا چاوی ویخلو خلق دا جزا جزا بدنعم. امام صاحب رحمت اللہ علیہ بیان دا من النام بیان دا مقتول، مقتول بدنعم نہیں، جزا بنعم نہیں، جزا بمثل معنی قیمت. لگ انصاف تاسو تروان لے کم از کم مولانی مولا بے انصاف خبر ہے. حضرت امام سے قول انتہائی راجح وجد ترجی یو خدارا کہ امام شافعی من النام بیان د جزا گر، امام سے من النام بیان د ما قتل گردی بچے اصل پا بیان مبین کے دارا، اصل مفسر کے دارا جدے دے پا جمد مبین مفسر کی او علب من النام پا جمد مبین چب دا ما دغسر اولم ما خاطر دار دے بیان اصل پا مبین کی دار چے دے پا جمد مبین. اچھے تیز جزا دا پارکے مفسر راغے پا ما بین مفسر دا مفسر. دویم ترجی حضرت امام سے رسول یحکم بی زوا عدل منکم فیصلت جزا چے کئی چپٹا سے جزا راضی دے فیصلہ یحکم بی بھی ضمیر راجع جزا فیصلہ بر دے جزا کی دعا دلان ترجیح تو گو. حضرت امام صاحب ہوئی کہ تحکیم دا عادلینو تج اجت راضی نو پا قیمت کے راضی چے سور قیمت جو لگو باقی مثل سوری اگر کے تحکیم دا عادلینو تاجت نرازی پا مثل سوری خوب بولا سا بیان پوئی اقوال سوڑے پوئی دبا چی فضائے بچا روڑا دو تنجا وے پا ایمان تحکیم تکلا جت راضی دا عادلینو مثل مانوی کی راضی کی سورہ لگو ذکا غیر کے نشیب و فراز راضی پاتش مثل سوری فائقو بلہ سمیانم مخ کے بولے گران بھی ضمیر خمارا جے کا جزا حاجیان دا حاجیان منصوب ہے کیا لکھا نا پوئے گا داول منصوب نمون کو ذکر چوائی چو فنونو کی زانو وجنہ الملاغش جہد دا نصب منصوبات خدول است جہد دا نصب دار حال دے دا چانا حال دے دا ضمیر دے بیہی جاری مجرور تو مفعول بھی غیر سری مفعول بھی غیر یحکم دا اغل ضمیر دے بیہی نحال خبول چٹک پا مستاقی پو کلچ تحکیم کا عادلین دیکھو گور او قیمت لگو نو حدین واجغ پحال لکون دغ جزا کی جزا نے امام سے ابساری خلق و زوائے قیمت بس ذہن کے اسا دے قیمت جزا نا قیمت پحال لکون دے جزا پحال لکون دے قیمت چھ دا بہادی یعنی او گڑ پہ والا گڑ وی رسوا حرم تے او رسوا اغا حرم کے ذبح حدود دا حرم کے بذبح دا جزا حال دا کون دے کی چیزا بے او گڑی گڑ پہ والا او برس حدود دا حرم تے التا بذبح بالغ الکعبہ او برسی دا کعبے تا ہائے حدود دا حرم تا التا بذبح او کفارتن دا کفارتون عطب دے پا جزاؤن بانی جزاؤن کم گڑ پہ نکے دو کم گڑ پہ نکے دو فدا قیمت سے کم عادلانو لگو نو او کفارتو تا او کفارتون یا کفارو
کفارۃ مبدل منہ طعام مسکین بدل. مترجمین دا کار کوئی ترجموں کی ذات سے سکو. او کفارتن دا عطب جزا اننے کگٹ کے نکیدنو کفارہ. اب مبدل منو طعام مسکین با طعام دا مسکین کے والا. طعام دا مسکین سمانا یو غلا والا غلا غلا والا غلا. تاسو آسان کیا دا پارا غلا دی واغلتا شپک سیر غنم پیوشو گٹ کے نکی شپک سیر غنم پیوشو طعام مسکین. دا مسکین بان تقسیم کا ہر مسکین کا نصف سا یا دو سیر غنم ورکا. نو کشپک سیر غنم دی نو سو مسکینان تا بورسی شاباش درم سو ترسی نو ہر دو سیر ورکا نصف دریو تا بورسی. او عدل ذالک سیاما کدغ دن شکولے دریم کار بلو کا مساوی دے روجے برابر دے روج برابر سبا ہر مسکین تقبل دو ساور کاؤ ہر دو سانا دو سیر بجے ورکاؤ ہر دو سیرو پا مقابلہ کی اور روجہ انسا غلط شپک سیر کی غلط او ہر مسکین تا بسور ورکولی شو اغا نکے نو دا ہر دو سیرو چاگا طعام دے مسکین دے مقابلہ کے روجہ سو روجے را دے شک وہ شک او نشک. او کیدا ہوتا لیزو مکی تقدیر کیدا او جبنا ذالک دا غز پتا دا مذکور او جبنا ذالک واجبون دا مذکور پتا لیزو قوابا چتا اسا کے سزا دخپل کار خکار جولے وجہ. عف اللہ اما سلف ہائے اللہ ابو قدم تیر شو خبر. من عاد کچا بیاعودو کو یعنی قصدن دغر اللہ بدل والیدنا اللہ غالب خاوند انتقام حلال شویل تعالی چونکہ توہم کے سوید دا حرم کو منع دے توہم کے دنو سوید دا بربم منی سوید دا بحر سوید دا بحر بمنی توہم کی دارا. احل لکم سید البار حاجان کے روانی خو بخابا پا بحر کے دے اس دل تکینی بغناری کی دا طول حاجان تر اسا پوری دریابی جاز کے بچ دریاب کے میانی کوانڈے اچو بحری خکار کو آؤ کی کو. احل لکم حلال دی تعالی ہائے خکار دا دریاب ومتا طعام صدر دا بعض ایمو پنیز بان دا خلق کوئی تاسول مذہب دا امام سرٹنگ کر. شاہ ولی اللہ رحمت اللہ علیہ ما بذکر مسلک دا حضرت امام غستی چا ما مسلک دا امام سمرہ محتاج لی دومر احتیاط یو مسلک کی باجائن موئی کم شے چے بار حلال دے اغد دریاب کے حلال قدرت تگور سے چے بار دی اغد در. حضرت امام سے خلاصہ مسلک بیان کرنا دے امام سے پنی تعامم کا قرآن کرا گلے چے متعلقوں دریاب کی چے حلال دے صرف میں حدیث موجود دے وہ امام سے احل لکم میتتان تاسل دو مرداری دامن چی ذبح چیزیت نیشتے ذبح دو میتتان حلال دی یو جراد لخ بلکہ و تعامومت بچے مسلک امام سے امام سخنون دا مالکی دے توڑی خبری مجھے تقول شو وقت اوفانا امام سخنون مالکی دے دا مالکیو دا مسلک کہ قلا کے خضیو سڑی اسی خضیو سڑی یو بلنا ستر نشو کولے حالانکہ ستر لازم دا خضری دے سڑی تد سینے پیور بیا سمر بے احتیاط مسئلہ بجے میں خلق کاری خسور بے احتیاط مسئلہ دا چکل پیور کئی پشاوت ہوتا پیدا او ضرور دادا سے مسلمانان سمر بے احتیاط مسئلہ حضرت امام ہوئی دغ سرب پیو بل حرمت نرازی
دیم سپین گیره ده خنزیر و غبم بولای دو کالو که دن حرمت رضای رازی ده دو کالو نبهر کل رازی پا پیور بولو چون کم اوای حضرت امام صاحب نچا تپوسو که یو امام ادرے یو خزلار کے ناس احتیاط کو خزلار کے ناس سرا یو سڑے پیر پاس چیری سڑی و چویس سکے وی خاون گورم وی ماو کا بیا سرے نکاو جو امراغ خزے چویس سکے وی خاون گورم بیا سرے نکاو درہم پیر پاس سرا سکے وی خاون گورم اگر سرے نکاو دا سرے سائل امام صاحب توائی چی خلق وائی چی اول دو نشو درہم اوشو عقل خوئی چی اول دیوشی انکاح علی النکاح دنکی گی او خلق خوئی چی اخیر اوشو دو اول عقل خوئی چی اول اوشو دا دن امام صاحب ودوی پتر خبر اور لا نکاح الا بشہود نکاح الکی گی چی شاہدان اول چی نکاح کو یو شاہدم نو دویم چی نکاح کو سابق اغا یو شاہدو خو نصاب دا شہادت نو نصاب درہم چی کو غلوم بنید و موجودو نصاب دا شہادتو خواہی سے بیر مرنے و فقاہت اللہ دی غریقی رحمت کی والد سے دخپل عصر امام حضرت امام نے چاہتا پوسو کو یو خز یک مش پا یو عبارت دو سر عقدو کو پا یو عبارت دو سر عقد خلق وی دیو اسو دبلو نش دا دیس تصویر دے امام دے بخاندر ٹھیک کدغ عقدوشی بالکل یو سر بکیجی یو سرنا کم سر چنکی جی اگر سر بمخ کے سلور خزی جاد دا سلور نقوٹا ادی یو سر زکوشن دا سر بسلور نلے وہا کداوا وطعام حلق طعام بیان میں دریاب تعالی حلال ولی سیارت او حجی تعالی حلال دے عام مسافر حرام شوید بیا تاکید لرا حرام شوید پتا سید دبر ما دمتم حرم ما دمتم حرم حرم بمعنی محرم ویریجد اللہ غجب جمجے جعل اللہ الکعبت البیت الحرام دی آیات کے بیان دا نیازات یا نزورات اللہ قرآن کریم دوارا مسئلے بیان نیازات غیر اللہ نزورات غیر اللہ لا یوم مسئلہ نیازات اللہ نزورات اللہ دی آیات کے بیان دا نیازات نزورات اللہ جعل اللہ کا ترجمہ زمان غنتا ہوگا گرزول اللہ خانہ کا بیت الحرام خورد عزت جعل دو مفول غوالی کعبہ لا یوشو بیت الحرام دے خورد عزت گرزول فحال دا کون دا خانہ کعبہ کے قیامن دا قیامن ترجمہ بمقال کہ دا خانہ کعبہ قیام دا خلق قیام سمانا بچے سبب بقاء العالم دا عالم بئی دا دنیا بئی ما بم ہوا لگی پتا بم ہوا لگی سو پوری چی دخانہ کا دے تواف نکیگی تفسیر مدارک پہ ہوگا تفسیر مدارک لگی بالفرض کو کلی دنیا اتفاق ہو کہ عام قابل کے تواف دخانہ کعبے نکو بالفرض کدا اتفاق ہو لم ينظروا ولم يؤخروا دا سے خدیث دنیا تا دا خدای جدنیشتا لگی قیام اللہ بل زیرہ جی مصابتا للناس دا غیم دا ترجمہ دا مصاب زیدہ سبب و بقائب دو وجعلت یہ تکیل یالک شعر الحرام عطب دے پکعبہ حاصل عطب روکا دا ٹھول وجعل الشهر الحرام قیاما للناس گرزول اللہ شر الحرم غسلول بیاشتن رجب ذی قید ذی الحج دیکھ قتال منع دے اچونکہ نس وارد دے چی قتال منع نو چی سوک دے دے لحاظ ساچی نو گوئے کہ دے پر نس عمل کئی
دغسی پنسوس عاملین سو پوری قیاما للناس. اشهر الحرم کی جنگ پسو مانا خو پنست قرآن مانا سوک چه پنسوس عاملی کلچ دنیا پنسوس عامل لا قیاما للناس. والهدی والقلائد داغن ذات اللہ داغن سورات اللہ داغ قربانے دا اللہ داغ قربانے دا خانقابی ہدیہ چه امیل موتنو قلائد اغا قربانی دا بیت اللہ چه غالی دا بے امیل چھولو پرون طرف حاصل العطف روکا جعل الهدی والقلائد قربانے دا خانقابی اللہ گرجولی دانیا ذات اللہ دا قربانے قیام یعنی سو پوری کی نزورات دزمکی دا پاس نزورات دا اللہ روانی دنیا میں کلچی نسوس الخلق لکی ورکی خلق اشرار قیامت کی راضی پا اشرار الناس پر ذالک دا مذکوری خبر تاہتا چکم احکام بیانی گی دیدہ پارا چی پوشے چی اللہ عالم دے پا تمام اگر چی اسمان مگر او اللہ پارشان اعلمو دا جی عنوان ورکا تخویف رسو براشی تبشیر پوش ہے کتاسو پا دی احکام و عملو نکو اللہ سخت عذاب ورکون کے اکتاسو پا دی عملو کو نو اللہ غفور الرحیم. یو آیات کی تخویف و مشو ما علی الرسول الا البلاغ دا آیات مطلب دا احکام چے بیانی گی ہائے پذریع دا رسول بیانی دا رسول وجود اجرامی یا دا سنت دا رسول خپل مینس کے نعمت اگاڑے قدر نجے پر رسول مگر بلا واللہ یعلم باقی اللہ عالم فاغت چوبتو چتاسوی سرگندوے پسی بخلو وما تکتمون فاغا قائدو چسینہ کے پٹاوے. لا استوی الخبیث زیچ مصداقو ہے مخی بیان تفصیل روش. لا استوی الخبیث خبیث نہ مراد مطلق بد عمل خبیث نہ مراد مال حرام خبیث نہ مراد نزورات و نیازات غیر اللہ نزورات و نیاز والطیب دے نہ مراد نیک عمل دے نہ مراد حلال مال دے نہ مراد نیازات اللہ نزورات. لو آجبک کثرت الخبیث اگر کچا تقوخی گی دیر والد مال خبیث دا جو خوخی چی بس مال را لے اگر کا مال خبیث قرآن لکنن زمانہ کیوں لیکن مال خبیث نے اجتناب کوا نزورات غیر اللہ نے پردی مال نے اجتناب کوا ویریگد اللہ نا فا اجتناب کد مال حرامنا اے خاوندد اے فلاسفرانو اے فیلسوفانو او چیزان تو خیار ہوئے لیکن کدی نے اجتناب نہ کہ بیا تو خیار نہ لعلکم تفلحون یا ایھا الذین آمنوا لا تسألوا عن اشیاء. نبی سمجھنا واقعات تالی زمانہ دو وجود پیغمبر کے تعلق ساتھ چونکہ پا زمانہ دو وجود پیغمبر دا نبی کریم نبا بسیار سوالات کے دو گورے چلایا تولے سوالات بتے کے دو دا حلال کدا حرام دا حلال کدا حرام خاص کر دا تحلیل و دا تحریم سوالات آیات راغے خبردار سو پیغمبر بخپل بیانی چھ دا حلال دا حرام تتپوس مکو چھ دا حرام بولے زمانہ دا نزول دا واحدہ نہ بید حکم تراشی چی او حرام نبی آبا سکر کوئی نشوار خود پیغمبر بیانی چلا حلال دیدہ دمکا وچا پوسونا چا حرام یا بخبل پیغمبرو نہ بید چی تپوس کہے ہائی زمان دن نزول لوائدہ حکم راشی چی حرام بیا بلے کھلے چنگا دیولا مکہ یا ایھا الذین آمنوا لا تسألوا عن اشیاء پیغمبر بخود بیانی تحلیل تحریم تمکو سوالات دا پیغمبر جوٹی بیان دے ان تبدلو حاکتا تپوسو کو او وحی ترالچ او حرام ظاہر شتا تحریم دا غسین تو سوکم خفا بدی کیا بخفا ہے ان تسألوانا کتت دے وجہ دکا
ولی مکو زمانه د نزول د وحی حکم براشی چې او حرام کتا سوال کوید اشیاؤنا ہی نا پا وقت د نزول د قرآن ظاہر بشی تاتا داغی حرمات مکہ اللہ بخی سوالات ہم چکری دی آعفو شو نور مکوی پیغمبر خپلا بیان ہے عفا اللہ عنا اللہ عفو قد تیر سوالاتنا آئندم اللہ غفور حلیم قد سألا قوم اگرو چکا چا سوالات بکو دا اشیاؤنا قوم بخیستا سنا ہے پیغمبر پوری من خطی دا سنگ دے دا حلال دے دا حرام سوال کود اشیاؤنا قوم مخکستا سنا لیکن کلچ حکم دا حرمت راغے نو اگر زید دا اغا حکم نا منکر دے نکو اصبحو سوارو بیا اگر سوارو بیا پا اغا حکم پا اغا مسئلہ منکر بیا اغا مسئلہ سرطن رسو دار آگئی چی تحریمات کے مشرکین ماویدو سورہ مائدہ کے پا تحریمات کے مشرکین دیر دو ما جعل اللہ دیکھیں صرف داو پی جانا ہے چی بحیرہ ستوئی صاحبہ ستوئی وسیلہ ستوئی دا کم سارویو ما جعل اللہ من بحیرہ ندا مقرر کرے اللہ بحیرہ دا ستاسو قبل تقرر دا ستاسو قبل شریعت دا اللہ طرف پر دے حرمت ندے مقرر ما جعل اللہ من بحیرہ بحیرہ چاہتے اغا اوخا دا آغے نظر بے پنوم دا بوتو دا معبود اوکا نظر دا آغے خاص کر پے بین مستعمل دا وی معاف پے بینو لا سائبتن دا اغا اوخیاو اغا حیوان کہ دا معبود پنوم بے نظر کا نب پہ سوارے داو نب بوش پیوڑا اے معاف دا حرام دی کم حرام لا وسیلتن اغا نو عمر اوخا اغا نو عمر اوخا کہ پر لپسے دا اغی دا گیڑ نبت دو بچی پیدا شو مونس مینس کے بے مذکر نو اغا اوخا چی دا اغی دا گیڑ نو پر لپسے دو بچی پیدا مادہ خزی مینس کے مذکر نو بس جی پدے نفع غسل منگ دا پار حرام لا حام اغا اوخو چاگا با پلسو اوخو دانگل پلسو حماریت اور دے انسان بس حکمیت دے انسان بس شریعتی ہو گان اغا اوخ چی لسو خبید اغا کر باز جی باز دے معاف فدوان دے انتفاق سلمنگ حرام خوش اوخ اللہ وی تا تحریمات تی تاثر زانا رو لا سن دا زان دے خود ساخته دی زمان دے موجود مروجہ کہ ام دا زان خود ساخته دی شریعت میں زمان علاقہ کے سوابے یا رسین یا ڈن دوست کوئی بند کرے دے سخان ڈن زنگونو پکے جالے پکے تریوانونو پکے پرانے دی بودائگان خصوصان لشریعت خزی دا اغا بودائگان قول نبری بیو شریعت اغا بودائگان و تویدی دا بچے چرنزی جی سور و توی بچے ورکوٹ سور دا اغا ڈن کی دریغو پی ورکے دیتا سور دا خود ساختہ دین دا اخو انسان مکرم دے دام دا خو بنسواراو دا سے کول کہ بچے با پیدا شو خون بے دا زیر رنگ دک دا زیر اگے کہ بے سوگو پیول ورکرے کہ بے راویستوے الان سار نصرانی انحق باج قومونو کی اور رواجی دا والے و تاچ کہ پیداشی بچی تا دا ان کی خاندانی روایت کہ خدے جوے خوباس تا تا پوس کرے کہ دار چا روایت دا پخا غلامان و غلامان رقیق دا غلام دا غبداو نخچ دیتا بے والا ارہ غلام نخچ جلسوں کی مولان ناس جلسوں کی جو مولانو جلس مولانا چکل خوشگوار خبروں کی ہاں جی خدای دی تباہ برباد
طور پس تاریخ وګوره د دې موجود سو د دې موجود مشرکین مکه ما کان صلاتهم عند البيت الا موقع دي شپېلې دي تسلیه لا تسلیه هغه یادو ځانو لري د دې وجه حضرت عمر فاروق چې په قرآن بیانو د بنی اسرائیل واقعات به بیان کړ دا به موجوده خلق ته وایي ان بنی اسرائیل قد مضوا وانتم تقصدون بهذا یا امه محمد تاتوا جی جاؤ لیکن الذین کفروا ہائے منکری جو اختراع کئی پا اللہ جوڑی پا اللہ درو اکثر نپوی اذا قیل لهم تعال راشت دار اسمون مسمون خود ساختہ خبر تباش ہے ہائے پیغمبر موجود دے ہائے کتاب اللہ موجود دے فیصل کتاب دے راشت کل چیزی چویری تعالو علی راشت الا ما انزل اللہ مانا حکم والے دا ترجمہ مدارک کر لیا تعال دا اس میں پھر ہر پمانا دا حلوم اس میں حلوم الى حکم اللہ حکم دا اللہ سرے بے انہا ذل اشیاء غیر محرم وإلى الرسول ہائے رسول سنت دراش قالوا جی وی نا اللہ بی جنون رسول حسبنا ما وجدنا کافی جی منگ در اغلارے چی منگ مندر پدغا ما علیہ ضمیر ما تراجے دے ما بمانے طریق شریعت چی منگ مندر پدغا شریعت آبا حسبنا ما بل دے گورے انا وجدنا آباءنا علی امت فانا علی سار مہتدون بل دے گورے انا وجدنا آباءنا علی امت فانا علی سار مقتدون دل توسر لک تقدیر کی حسبنا ما وجدنا لآباءنا ونستدل على طریقتهم نستدل جواب اولو کان آباؤ سنگ نستدل على طریق اگر کر دپلار لا یعلمون شیئا اگر نپوی دپیوسی ولا یعتدون خلق اگر چا پس اقتدا کی چا اخپل پہ ہدایتی ولا یعتدون اخپل گمراہ خوف ترا خوف تکیب کن یا ایو الذین آمنوا سار راسی بلا احکام بیان انشاءاللہ اس بتا سوک نشی دوک کور پتوسط قرآن اللہ امت توئی بلا احکام ملتا بیان تحریمات مشرکین نمدتو کل تحریمات اللہ میں کل پنزورات غیر اللہ پنیازات اللہ باس انشاءاللہ اس بتا سود اٹھیک تو کفارون محفوظ والا چھ بوتل خنے کر یا ایو الذین آمنوا علیکم بظاہر آیات نہ لگی علیکم انفسکم لازم دے پتا فکر دخپل زان غم دخپل زان دے سما دے امر بالمعروف سے ہر سرے دے رضان غم کر دا خود رسول سن خلاف بیا امر بالمعروف او نهی عن المنکر سے دی کی ز ترجمہ تفسیر کبیر قوم نو ہر سبقت ندی آیات ترجمہ تفسیر کبیر کی یا ایھا الذین آمنوا علیکم انفسکم کلا کو آیا اے اہل دینکم النفس مراد فلنظ خطابی پر لفظ کوشو چطول مومنین دا سے اگڑے لکا یو نفس اخوان علیکم فکر کو انفسکم اہل دینکم مخیو قدم والے بیاوئی سنگ علیکم فکر اہل دینکم فکر تو اہل دین سنگ فکر بے ان یعز بعضکم بعضا بے ان یعز جب مان ساو کیسے بات امر بالمعروف لا ضرورکم چرب ضرور نرسی تاوستا اگر چھ گمراہ لے ازدار تدیتم کلچ تپ سرات مستقیم روانی پرواہ مکو ما تدٹول رجودا خبر بے کم پاغا چھ کم عمل تک ہے یا ایوت دانا شناوا پیارا تو کسی اکتا ہوں چھ کل سنشی پاسا
وہ دغا محمد گلو جوڑے افغانستان دغا او خدر تاقو بس حاجت راغلے سنگا چل دے بایتا مانے دے کم دے ماتا خونے دے رسی دے